گوهر، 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 بيهه ته سهي، ڪيڏانهن ٿو وڃين؟ گهر ٿو وڃان. مون کان ڀلا ڪاوڙيل آهين ڇا؟ نه، توسان ڪاوڙ ڇو هوندي؟ پوء ڇو ڀلا مون کي صفا وساري ڇڏيو اٿئي؟ تون وسري ناهين شمع. بس وقت ۽ خراب حالتن جي ڪري ٿورو اوهان کان پاسيرو ٿي ويو آهيان. تون اسان کان پاسيرو نه ٿي گوهر. توکي ته خبر آهي ته تو ۾ منهنجو ساهه آ. شمع اهڙيون ڳالهيون نه ڪر. تنهنجو ساهه تو ۾ منهنجو ساهه مون ۾. سدوري توهان جي گهر کي ڪنو ڪري وئي آ ۽ بابا کي ته تون سڃاڻين ٿي. هو ڪڏهن به اسان جو رشتو ٿيڻ ڪونه ڏيندو. ائين ته نه چئو گوهر، جي توسان منهنجو رشتو نه ٿيو ته مان مري ويندس. نه شمع، مون کي پڪ آ ته تون ڪونه مرندينء. اهي چوڻ جون ڳالهيون آهن. اڄ ڪير ڪنهن جي لاء ٿو مري. هتي سڀ مطلب جو يار آ. پر منهنجو ته توسان سچو پيار آهي نه. پيار ته ڪوڙو ٿيندو ئي ناهي. پيار ته شمع سچو ئي هوندو آ. لڳي ٿو ته تون هاڻي صفا ئي ڪاوڙيل آهين. نه، مان ڪاوڙيل ناهيان. بس زماني کي سمجهي ويو. پوء پٿر دل ٿي ويو آهين؟ دل پٿر جي نه، گوشت جي هوندي آهي. گوهر اڄ تون ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين؟ اهي ئي ڳالهيون جيڪي سچيون آهن ۽ مان ڳالهيون سچيون ٿو ڪيان. اچ نه، ٻه منٽ هتي هلي ويهون ٿا. نه شمع، مون کي ضروري ڪم آ، مان ويندس. تون صفا مٽجي ويو آهين گوهر. مان نه، وقت مٽجي ويو آ. مهرو، مهرو مون کي معاف ڪر، مون کي بخش ڪر. ڀاڄائي ڇا ٿي ڪرين؟ مهرو، مهرو مون کي معاف ڪر، مون کي بخش ڪر، مان تنهنجي گنهگار آهيان. ڀاڄائي، مون اڄ ڏينهن تائين توهان کان پلاند ناهي ورتو. جيڪڏهن مان چاهيان ها نه ته توهان کي لوهه جا چڻا چٻرائي ڇڏيان ها. پر نه ڀاڄائي، مون هميشه توهان کي معاف ئي ڪيو آهي. مهرو، سالار تنهنجو به ڀاء آهي. الله جي نالي تي سالار کي انهن ظالمن جي قيد مان آزاد ڪراء. تون چاهين ته هڪ ڏينهن ۾ سالار کي آزاد ڪرائي سگهين ٿي. مان هاڻي نانگن کي کير نٿي پياري سگهان. اڄ مان توهان کي معاف ڪندس ۽ سڀاڻي سڀاڻي وري توهان منهنجي مارڻ جا منصوبا ٺاهيندؤ، ها نه؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.